Pour conclure, c'est quoi la coordination? Donc, la coordination, c'est le fait de relier des éléments de la phrase. C'est le fait de relier les éléments de la phrase. Donc, هو الفعل ديال الربط أو العطف بين عناصر الجملة. بين عناصر الجملة pardon. Donc, il y en a combien de types de conjonctions ou combien de mots de liaison ou de coordination. إذا كم لدينا من أنواع الروابط أو أدوات الربط. On a deux catégories. إذا لدينا نوعان من أدوات الربط. ديال الربط ألا وهما les conjonctions de coordination et les adverbes de liaison والظروف ديال الربط. Alors, c'est quoi les conjonctions de coordination? إذا ما هي les conjonctions ou les éléments de coordination? On a dit que les éléments de coordination, ce sont des mots invariables. إذا قلنا بأن les éléments de coordination عناصر الربط أو أدوات الربط هي كلمات ce sont des mots invariables، كلمات لا تتغير. إذا تستخدم في ماذا؟ Donc il sert à relier deux mots ou groupes de mots de même nature. إذا نوظفها ونستخدمها في الربط بين كلمتين relier qui servent à relier deux mots. إذا تستخدم في ربط كلمتين أو مجموعة كلمات فيما بينها. وهذه الكلمات pour les relier ils doivent être de même nature ou de même fonction. إذا الكلمات اللي خصنا نربطوهم بهذه الأدوات ديال الربط خص توفر فيهم واحد الشرطان مهمة. شنو هما؟ الشرط الأول أن هذه الكلمات أو هاتين الكلمتين يجب أن تكونا من نفس الطبيعة. إذا ils doivent être de même nature comme par exemple non. donc إذا خصهم يكونوا بجوجهم أسماء، اسم ربطوا اسم مع اسم أو ربطوا verbe مع verbe فعل مع فعل أو صفة مع صفة. لا ما كانش عندهم لا ميم ناتور، إذا لما توفرت فيهم الشرط ديال أنهم يكونوا بجوجهم من نفس الطبيعة، إذا خصها توفر فيهم بجوج لا ميم فونكسيون دو لا فراز. خص يكون بجوج هذوك جوج كلمات أو هذاك لو غروب دو مو أو المجموعة ديال الكلمات يتوفر فيها الشرط الثاني اللي هو أن خص تكون لديها نفس الوظيفة داخل الجملة. بمعنى c'est-à-dire دو سوجي يكونوا بجوجهم فاعل أو اتريبي بجوج، يعني خبر ولا كومبليمون متمم أو مفعول، كنقولوا حنا مفعول به. يكونوا بجوجهم هذوك الكلمتين اللي غادي نربطوهم بأدوات الربط يكونوا بجوجهم عبارة عن مفاعل. اكزومبل أمثلة. دونك نقراو ليكزومبل. لو بروميير اكزومبل قلنا أحمد et Nabil sont des amis. أحمد et Nabil sont des amis. إذا لو مو دو ليزون أداة الربط هنا هي كلمة أي، لو مو أي. دونك هذه il sert à relier deux mots. يعني خدمنا في الربط بين كلمتين. شنو هما هذه الكلمتين؟ هما أحمد et نبيل. إذا قلنا بأن الكلمات ديال الربط باش نخدموها خصهم يربطوا ما بين كلمتين لهما نفس الطبيعة أو نفس الوظيفة. إذا لاحظنا الجملة مزيان كنشوفوا أحمد ونبيل بجوجهم اسمان ولهما نفس الوظيفة. إذا أحمد فاعل ونبيل فاعل. ونفس الشيء بالنسبة للمثال الثاني il est travailleur mais bavard. إذا هنا الكلمة ديال الربط هي مي مستخدمة هنا. دونك هذه الكلمة ربطت لي جوج ديال الصفات اللي هما travailleur مجتهد مع bavard يعني ثرثار كثير الكلام. دونك travailleur et bavard لهما نفس الطبيعة، يعني بجوجهم صفات وفي نفس الوقت بجوجهم خبر للفاعل إل. بجوجهم عندهم نفس الوظيفة في الجملة أنهم كيخبرونا على الفاعل اللي هو إل، لو برونون بيرسونيل سوجي إل. بيان. دونك قلنا بأن أدوات الربط نوعان en français. on a deux types ou deux catégories de conjonction de coordination. إذا نوعان من أدوات الربط في اللغة الفرنسية. شنو هما هاد النوعان ديال أدوات الربط؟ هناك لي كونجونكسيون دو كورديناسيون يمكننا نعبروا عليهم حنا بحروف العطف بهذه العبارة هذه،
وهي أن مي اللي معنى ديالها لكن أو تدل على الاختيار وهي أو أي تدل على الزيادة أو الإضافة وهي بمعنى و. دونك تستخدم للدلالة على النتيجة أوغ عندها تقريبا نفس المعنى ديال لو مو مي. إذا قلنا مي بأن هي لكن أوغ عندها بحال كنقولوا إلا أن غير أن. إذا تقريبا هي مرادف لكلمة مي. قلنا ني دونك لو مو ني تستخدم للنفي. إذا هذا ني من الأدوات المستخدمة في الجملة المنفية. إذا كنخدموها باش كننفيو دو شوز، كننفيو جوج أشياء أو جوج أفعال أو جوج حاجات. كار تستعمل للدلالة على السبب وهي في نفس الوقت أيضا تستخدم للشرح pour l'explication. Donc, pour bien maîtriser l'emploi de ces mots de coordination, donc on a dit قبل ذلك on a dit donc le premier type c'est la conjonction de coordination et le deuxième type والنوع الثاني وهو الظروف ديال الربط. ظروف الربط. إذا ظروف الربط متعددة لا يمكن حصرها ولها ولها أسماء مختلفة حسب كل كلمة أو كل ظرف له دلالة محددة. دونك من بين هذه الظروف اللي كنهضروا عليها عندنا ensuite اللي المعنى ديالها ثم، puis عندنا المعنى ديال بعد ذلك، alors حتى هي عندنا المعنى ديال إذن سي كوم لو مو دونك. قلنا enfin في الأخير في النهاية à cause de بسبب، grâce à بفضل، pourtant غير أن، إلا أن. إذا باش يمكننا pour bien maîtriser l'emploi de ces mots de liaison. إذا on passe aux exercices d'application. إذا باش يمكننا استخدام هاد أدوات الربط اللي في هاد الدرس هذا اقتصرنا فقط على لي كونجونكسيون دو كورديناسيون. هادو من المهم اللي خصنا نعقل عليهم حروف العطف، هاد 7 ديال الحروف ديال العطف. دونك نمر إلى تمارين تطبيقية في الدرس. إذا نحاول ننجز التمرين الأول. دونك جو لي ليكزارسيس. souligne les conjonctions de coordination. إذا المطلوب مني هنا أن نسطر تحت أدوات أو حروف العطف. إذا جو لي phrase. Je t'appelle car j'ai besoin de toi. Je t'appelle car j'ai besoin de toi. Donc le mot de liaison ici, c'est quel est le mot de liaison employé? C'est إذا الأداة الربط المستخدمة هنا هي le mot car. Bien. Donc c'est le mot car. Donc نسطر هي. بالنسبة للجملة الثانية ton fils a besoin de toi et moi. Ton fils a besoin de toi et moi. إذا le mot de liaison هي bien sûr c'est le mot et. C'est le mot et. Bien. Donc le voilà هي. بالنسبة للجملة الثالثة je l'ai appelé mais il n'a pas répondu. Donc le mot de liaison أداة الربط المستخدمة هنا هي le mot mais. Bien. Pour la quatrième phrase, je suis venu mais je ne t'ai pas vu. Donc نفس الشيء، نفس الأداة ديال الربط المستخدمة هنا هي le mot mais. Très bien. Pour la cinquième phrase, on a il ne sait ni lire ni écrire. Donc le mot utilisé ici c'est الكلمة المستخدمة للربط هي كلمة ni. Bien. كتعني هنا النفي. إذن هو لا يعرف لا القراءة ولا الكتابة. هذا المعنى ديال لا. هنا كنخدموها باش كنفيو جوج ديال الأفعال أو جوج ديال الأشياء. Pour la dernière phrase, il te l'a promis donc il le fera. Il te l'a promis donc il le fera. Donc le mot de liaison c'est le mot donc. C'est la conjonction de coordination. Bien. Maintenant on passe au deuxième exercice. نمر للتمرين الثاني بسرعة. Exercice numéro 2, donc complète par une conjonction de coordination convenable. Il nous demande de compléter les phrases suivantes par un mot de coordination convenable. On a mais, ou, et, donc, or, ni, car. Donc je lis la première phrase. J'ai eu 19/20 à mon devoir d'histoire. Ce n'est pas la meilleure note. Ce n'est pas la meilleure note.
إذا حصلت على النقطة 19/20 في الامتحان أو في الواجب ديال مادة التاريخ. ce n'est pas la meilleure note، إلا أنها ليست النقطة، هنا نقصد ليست بأفضل نقطة. إذا هنا donc le sens de cette phrase، donc on a ici le sens de l'opposition ou le contraire. إذا المعنى هنا عندنا ندير التقابل أو التضاد. إذا هنا عندي جوج، on a deux choix، donc يمكن لي نخدم هنا soit le mot mais ou le mot or، donc ils sont tous les deux convenables. إذا هادو بجوجهم خدامين يصلحوا لي نخدمهم هنا، دونك غادي نختار وحدة فيهم، نختار وحدة من هادو، دونك سوا مي مثلا كوم سا، دونك سوا غادي نديرو مثلا هنايا مي، بيان دونك هي مي، دونك أو يمكن نديرو or، دونك tous les deux sont convenables، لأن هادو بجوج راهم خدامين. بيان يمكننا بجوجهم نخدمو هاد or بجوجهم خدامين. دونك on va écrire l'un des deux، c'est pas les deux، ما غنكتبوهمش بجوج، ولكن حنا غادي نكتبو وحدة فيهم. دونك هنا اللي درناها في هاد الجملة راها مناسبة. بيان. Deuxième phrase، ils finissent plus tôt aujourd'hui، leur professeur de maths est absent. Donc ils finissent plus tôt aujourd'hui، إذا هم أنهوا أو يعني الدراسة ديالهم باكرا هذا اليوم. إذا leur professeur de maths est absent، أستاذهم لمادة الرياضيات غائب. إذا quel est le mot de coordination convenable؟ donc هنا بطبيعة الحال علاش سالو بكري، donc هنا il faut chercher la conjonction qui exprime la cause. donc هنا اللي غنخدمو هي car، حيت هي اللي خدامة، هي اللي كتصلح ملي كنشرحو. donc ici pour l'explication ou pour exprimer la cause، donc هنا غادي نخدمو car. donc كما ترون. bien. Passons maintenant à la troisième phrase. Je n'aime le chocolat, la fraise. Donc ici on a le mot ne. Donc ne s'emploie, c'est un adverbe de la négation. Donc puisqu'on a ici ne, donc là on va nier deux choses. Donc le mot convenable c'est le mot ne. donc ne هي اللي غادي تخدم لي هاد الجملة، هي اللي غادي نديرو. Then lorsqu'on emploie le mot ne, il faut l'employer deux fois dans une phrase. خصنا فاش كنخدمو ني كنخدمها جوج المرات في الجملة. بوكوا؟ لأننا غادي نفيو جوج ديال الحاجات أو جوج ديال الأشياء إلى آخره. Et ainsi de suite pour les autres phrases. Donc j'espère que vous avez bien compris la leçon. كنتمنى تكونوا فهمتوا مزيان الدرس. Et à la prochaine, Inch'Allah Ta'ala, et merci pour votre attention.